إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدنا يا حبيب الله. خذ بأيدينا قلت حيلتنا أدركنا يا رسول الله. انظر حالنا يا حبيب الله. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. إنا لله وإنا إليه راجعون. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اغفر لها وارحمها مرحوما عائشة حج ما نور الله مرقدها واعف عنها وعافها وأكرم نزلها ووسع مدخلها واعتلها بالماء والثلج والبرد ونقها من خطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخلها الجنة وأعذها من عذاب القبر أو من عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. يا الله يا رحمن يا رحيم يا الله. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹ്, മലിക്കുൽ മുലൂക്കായ അല്ലാഹ്,
രാജസയ്യിദായ അല്ലാഹ്, സയ്യിദുൽ വുജൂദായ ആരംഭപ്പൂവായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുജിവാറിൽ നിന്നുകൊണ്ട് ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മിച്ചാമ മർഹൂമ ആയിഷ ഹജ്ജുമ്മ നവ്വറല്ലാഹു മർഖദഹ മഹദി അവറുകളുടെ ആണ്ടിൻ്റെ നിമിഷത്തിൽ അവിടുത്തെ പാരത്രിക ലോക വിജയത്തിനു വേണ്ടി, അവിടുത്തെ ഖബറിടം വിശാലമാകാൻ വേണ്ടി, ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ലഭിക്കാൻ വേണ്ടി ഞങ്ങൾ ഇവിടെ വെച്ചു പാരായണം ചെയ്യുന്ന ഖുർആനും ദിക്റുകളും മൗലിദുകളും ഏറ്റെടുക്കണേ യാ റസൂലല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുഹളറത്തിലേക്ക് സമർപ്പിച്ചു ഞങ്ങൾ ദുആരക്കുമ്പോൾ ഹബീബുൽ വറ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഷറഫാക്കപ്പെട്ട തിരുകരങ്ങളാൽ ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ തന്നെ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മിച്ചാമയുടെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ ഹദിയകൾ എത്തിച്ചു കൊടുക്കണേ യാ റസൂലല്ലാഹ്. ഈ നിമിഷത്തിൽ, ഈ സമയത്തിൽ പലയിടങ്ങളിലും ചാമക്കു വേണ്ടി ദുആ ചെയ്യുന്നവർ, ഖുർആൻ പാരായണം ചെയ്യുന്നവർ, ഖത്മുകൾ തീർത്തവർ എല്ലാം ഏറ്റെടുത്ത് മുത്തുനബി തങ്ങളുടെ ഷറഫാക്കപ്പെട്ട തിരുകരങ്ങളാൽ ആ ഉമ്മയുടെ ഖബറിലേക്ക് എത്തിക്കുകയും ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഉപ്പാപ്പയായ ഇബ്രാഹിം കുട്ടി മുസ്ലിയാർ നവ്വറല്ലാഹു മർഖദ അവിടുത്തെ ഖബറിലേക്കും ഇതിൻ്റെ സന്തോഷം സ്വവാബിനെ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ, എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബിയ്യ് യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി വസല്ലിം വസിദ് വബാരിക് അലൈഹി. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. സുബ്ഹാനല്ലദീ യത്ലഉ ഫീ ശഹ്രി റബീഇൽ അവ്വൽ ഖമറ നബിയ്യിൽ ഹുദാ وأوجد نوره قبل خلق العالم فسماه محمدا. اللهم صل وسلم وزد وبارك عليه. وأخرج نوره في آخر الزمان كما قدر وأبدى وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا. فولد بوجه أخجل قمرا وفرقدا. ألا هو الذي توسل به سيدنا نبي الله آدم عليه السلام وافتخر بكونه والدا، واستغاث به سيدنا نبي الله نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام. حين ألقي في النار فعاد وصار لكبها مخمدا. ورأت أمه سيدتنا آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا. ودخل عليها الأنبياء وهم يقولون لها إذا وضعت الشمس الفلاح والهدى فسميه محمدا. اللهم صل وسلم وزد وبارك عليه. قال الله عز وجل قد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم
لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال: كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق سيدنا نبي الله آدم عليه السلام بألفي عام يسبح الله ذلك النور، وتسبح الملائكة بتسبيحه. فلما خلق الله تعالى نبي الله آدم عليه السلام ألقى ذلك النور في طينته، فأخبطني الله في صلب نبي الله آدم عليه السلام إلى الأرض، وجعلني في السفينة في صلب نبي الله نوح عليه السلام، وجعلني في صلب نبي الله خليل الله إبراهيم عليه السلام حين قذف به في النار، ولم يزل ينقلني ربي من الأصلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة، حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقي على صفاه قط. اللهم صل وسلم وزد وبارك عليه. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. أنت أم ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. ارتكبت على الخطا غير حسر وعدد، لك أشكو فيه يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. إننا نرجو إلى
كأسي حولك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبتغي والحبيب العربي الشفاعة قبلنا في القيامة مشفقا وأهلنا عند يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبتغي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبتحي والحبيب العربي. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء نحصيناه في إمام مبين واضرب لكم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم وأن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلكم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون
ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أحد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لكم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم منا نعلم ما يصرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم. جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم اوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة منا إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين، خصوصا وإلى حضرة أمنا عائشة حج منور الله مرقدها. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات
الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام رحمن رحيم ما يا الله ملك الجبار يا الله മലിക്കുൽ മുലൂക്കായ അല്ലാഹ് രാജസയ്യിദായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, കബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മിച്ചാമാക്കു വേണ്ടി അവിടുത്തെ ആണ്ടിൻ്റെ നിമിഷത്തിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ദ്വാരക്കുന്നു അല്ലാഹ്. സ്വീകരിക്കണം റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഈ ലോകത്തുള്ള എല്ലാ വിശ്വാസികളെയും മുഅ്മിനീങ്ങളെയും ശുപാർശ ചെയ്യാൻ അർഹതയുള്ള ഒരു ബാബിലാണ് ഞങ്ങൾ വന്നു നിൽക്കുന്നത്. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം കൊണ്ട് നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ആരെല്ലാം ആമീൻ പറയുന്നു, ആരെല്ലാം പ്രിയപ്പെട്ട മിച്ചാമാക്കു വേണ്ടി സ്വതഖകൾ, ഹദിയകൾ, ഖുർആനുകളിലൂടെ നൽകിയിട്ടുണ്ടോ അവരുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും പൂർത്തീകരിക്കണേ അല്ലാഹ്. ഖുർആൻ കൊണ്ട് രോഗങ്ങൾ ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. സിഹ്റുകൾ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഷർറ്, ബലാ, മുസീബത്തുകളും പ്രകൃതിപരമായ എല്ലാ രോഗങ്ങളും നീ മാറ്റണം റഹ്മാനെ. മനസ്സിന് സമാധാനമുള്ള ജീവിതം എല്ലാവർക്കും നീ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ ഷർറിൽ നിന്നും മാറി ഐക്യവും സമാധാനവും നൽകണം റഹ്മാനെ. ഈമാനോടുകൂടിയുള്ള മരണം നൽകണേ അല്ലാഹ്. അതിന് തടസ്സം നിൽക്കുന്ന ഒരു ജീവിതവും ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ലേ അല്ലാഹ്. ഒരു പ്രയാസവും നൽകല്ലേ അല്ലാഹ്. ഒരു രോഗവും നൽകല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് നീ ഹിമ്മത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് നീ താഖത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ ചെറുപ്പകാലത്ത് ഞങ്ങൾക്ക് ഒരുപാട് അനുസ്മരിക്കാൻ പറ്റിയ ഉമ്മയാണ് അല്ലാഹുവേ. ഞങ്ങൾക്ക് വഴികാട്ടിയ മിച്ചാമയാണ്. ഞങ്ങൾക്കൊരുപാട് താക്കീതുകൾ തന്ന ഉമ്മയാണ് അല്ലാഹുവേ. ഞങ്ങൾക്കൊരുപാട് നന്മകൾ പഠിപ്പിച്ചു തന്ന ഉമ്മയാണ്. ഒരുപാട് നല്ല നല്ല മേഖലകളിലേക്ക് എത്തിച്ച ഉമ്മയാണ്. ഞങ്ങൾക്ക് ഭൂരിപക്ഷവും മറന്നിട്ടുണ്ടെങ്കിൽ ഒന്നും മറക്കാത്ത റബ്ബേ, അർഹമായ പ്രതിഫലം ആ ഖബറിൽ നൽകണം റഹ്മാനെ. ജന്നത്തുൽ ബഖീഇൽ ഒരിടം നൽകണം റഹ്മാനെ. പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയുടെ ഒരു അഹ്ലുകാരായ ഒരു ഉമ്മയാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, മഖ്ബൂലും മർദിയുമായ ഹജ്ജ് ചെയ്യാനും ഉംറ ചെയ്യാനും മദീന സിയാറത്ത് ചെയ്യാനും ഒക്കെ വലിയ അവസരം കിട്ടിയ ഉമ്മയാണ് അല്ലാഹുവേ. ആ ഉമ്മയുടെ ദർജ നീ ഏറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ മക്കൾക്ക് നീ ബറക്കത്ത് നീ നൽകണം റഹ്മാനെ. ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ മക്കളിലും നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഹിദായത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്ത് മനസ്സിലാക്കി അറിഞ്ഞുകൊണ്ട് മുറുക്കി പിടിച്ചു നിൽക്കാൻ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ആവശ്യമായ അറിവുകൾ ജീവിതത്തിൻ്റെ ഓരോ കോണിലൂടെയും നടന്നുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ ആവശ്യമുള്ള അറിവുകൾ കിട്ടാത്തത് കൊണ്ട് വ്യതിചലിച്ചു പോയേക്കാം അല്ലാഹുവേ. അത്തരം മുസീബത്തിൽ നിന്നും ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരെയും കാക്കണേ അല്ലാഹ്. അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ നിന്നും മാറിപ്പോയവരുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവരെ ഞങ്ങളിലേക്ക് നീ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ്. അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്ത് എന്ന കപ്പലിലേക്ക് അവരെ നീ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ പ്രശ്നങ്ങളും പ്രയാസങ്ങളും പരിഹരിച്ച് കുടുംബം ഐക്യമാവാൻ ഏറ്റവും വലിയൊരു സബബാണ് റഹ്മാനെ. നീ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിന് ഐക്യവും സമാധാനവും നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, ഞങ്ങൾ പരിശുദ്ധ ഖുർആൻ മസ്ജിദുൻ നബവിയിലേക്ക് വഖഫ് ചെയ്തിട്ടുള്ള വല്യുമ്മയുടെ പേരിൽ, മുച്ചാമയുടെ പേരിൽ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. ആ ഖബറിലേക്ക് ഖുർആനിൻ്റെ മഹത്വം നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവർ പ്രത്യേകിച്ച് എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ, എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. ചെറിയ മക്കൾക്കടക്കം നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും നൽകി ജീവിതത്തിൽ ഒരുപാട് സൽക്കർമ്മങ്ങൾ ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ സഹോദരിമാർക്ക് നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും നൽകണേ അല്ലാഹ്. ദീർഘായുസ്സു നീ നൽകണേ അല്ലാഹ്.
കുടുംബത്തിലുള്ള പല സഹോദരന്മാർ ജീവിതത്തിൽ, ജോലിയിൽ, ബിസിനസ്സിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ല. പടച്ചവനെ നിൻ്റെ സംരക്ഷണത്തിലാക്കണേ അല്ല. ഈമാൻ നൽകണേ അല്ല. പടച്ചവനെ ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് പേര് ഞങ്ങളെ കുടുംബത്തിൽ നിന്നുണ്ട്. ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട കരളിൻ്റെ കഷ്ണമായ, ഞങ്ങൾക്കെന്നും താങ്ങും തണലുമായിരുന്ന, ഞങ്ങൾക്കെപ്പോഴും സന്തോഷത്തിൻ്റെ വിളക്കായിരുന്ന വലിയ മാമ അല്ലാഹുവേ ഞങ്ങളോടൊപ്പമില്ല. മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് മുത്തുനബി തങ്ങളെ വല്ലാതെ സ്നേഹിച്ച് അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിന് വേണ്ടി പോരാടിയ മഹൽ വ്യക്തിയാണ്. അല്ലാഹുവേ ഖബറിടത്തിലേക്ക് ഇതിൻ്റെ സന്തോഷം നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ല. ദറജ നീ ഉയർത്തണേ അല്ല. അല്ലാഹുവേ ദറജ നീ ഉയർത്തണേ അല്ല. ദറജ നീ ഉയർത്തണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ശുഹദാക്കളെ പദവി നൽകണേ അല്ല. അതുപോലെ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മൂത്താപ്പ ഷംസും മൂത്താപ്പയും അവിടുത്തെ മകനുമൊക്കെ ഖബറിലാണ്. ഖബറിടം വിശാലമാക്കണേ അല്ല. വിശാലമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ മരിക്കും മൂട്ടിലെ മൂത്തും അല്ലാഹുവേ അവർക്കെല്ലാം നീ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ല. പടച്ചവനെ ഞങ്ങളെ പ്രിയപ്പെട്ട ഉപ്പാപ്പയുടെ അനുജന്മാർ ഖബറിലാണ് റഹ്മാനെ. എല്ലാവരുടെയും ഖബറിൽ നീ എത്തിക്കണേ അല്ല. പേര് പറയാത്തവരുമായി ബന്ധപ്പെട്ട് എല്ലാവരുടെയും ഖബറിൽ നീ എത്തിക്കണേ അല്ല. ഫൈസുൽഖാൻ്റെയും ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ സന്തോഷം എത്തിച്ച് നീ അഫൂ ചെയ്യണം റഹ്മാനെ. നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ല. ഖൈറിലേക്ക് എത്തിക്കണേ അല്ല. മദീന മുനവ്വറയിൽ നിന്നുള്ള ദുആ ആമീൻ പറയാൻ കോടാനക്കോടി ദശകോടി മലക്കുകളുണ്ട്. അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവരിലേക്കും നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പ്രിയപ്പെട്ട അബൂ താഹിറിൻ്റെ ഖബറിലേക്കും ഇതിൻ്റെ സന്തോഷം നീ എത്തിക്കണേ അല്ല. ജന്മനാ മരിച്ചുപോയ പലരുമുണ്ട് റഹ്മാനെ. അവരുടെ എല്ലാം നീ ഖബറിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ നീ എല്ലാവർക്കും നീ ഖൈറും ബറക്കത്തും നീ റിസ്ഖും നീ നൽകണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. എല്ലാവിധ ശിക്ഷകളിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ കാക്കണം റഹ്മാനെ. എല്ലാവിധ മുസീബത്തിൽ നിന്നും നീ കാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ല. പ്രിയപ്പെട്ട വാപ്പിച്ചാക്കും നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും നൽകണേ അല്ല. അവരുടെ മാതാപിതാക്കൾ ഖബറിലാണ്. അവരുടെ കുടുംബത്തിൽ പലരും ഇന്ന് ഖബറിലുള്ളവരുണ്ട്. അവരുടെ ഖബറിലേക്കും ഇതിൻ്റെ സന്തോഷം എത്തിക്കണേ അല്ല. പടച്ചവനെ എല്ലാവർക്കും നീ റാഹത്തും സന്തോഷവും നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട പനനാട്ടിലെയും ഉപ്പാപ്പയും ഉമ്മാമയും ഒക്കെ ഖബറിലാണ്. അവിടുത്തെ ഖബറിലേക്കും ഇതിൻ്റെ സന്തോഷം എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ല. ആ കുടുംബത്തിൽ നിന്നും വിട പറഞ്ഞവർക്കെല്ലാം നീ സന്തോഷം നൽകണേ അല്ല. പ്രിയപ്പെട്ട അബിക്കും ഉമ്മയ്ക്കും അവിടുത്തെ കുടുംബത്തിലുള്ള എല്ലാവർക്കും നീ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ല. ഞങ്ങളാഹുലുകാർ എല്ലാ അഹ്ലുകാർക്കും അഹ്ലുൽ മുസ്തഫക്കാർക്കും എല്ലാം ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും നൽകണേ അല്ല. അവസാനം ഈമാനോടുകൂടി പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ വെച്ച് അല്ലാഹുവേ ഹുസ്നുൽ ഖാത്തിമ നൽകണേ അല്ല. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدنا يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدنا يا حبيب الله. خذ بأيدينا قوت حيلتنا أدركنا يا رسول الله يا رسول الله يا حبيب الله.
ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മിച്ചാമ മർഹൂമ ആയിഷ ഹജ്ജുമ്മ അവിടുത്തെ ആണ്ട് ദിനത്തിൽ ഞങ്ങളിവിടെ നടത്തിയ മജ്‌ലിസ് ഏറ്റെടുക്കണം യാ ഹബീബല്ലാഹ്. മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവർ മുത്തുനബി തങ്ങളുടെ മേൽ സലാത്ത് സലാമു ചൊല്ലുന്നവർ, സ്വലാത്ത് സലാമു ചൊല്ലുന്നവർ എല്ലാം നേരിട്ട് ഈ ദർബാറിൽ ഏറ്റെടുക്കണേ യാ റസൂലല്ലാഹ്. ഈ മജ്‌ലിസ് കണ്ട് സലാം പറയുന്നവരെ ഏറ്റെടുക്കണം യാ ഹബീബല്ലാഹ്, യാ റസൂലല്ലാഹ്. ഈ പരിശുദ്ധ മദീനയിൽ വരാൻ എല്ലാവർക്കും വഴികൾ തുറന്നു നൽകണം യാ ഹബീബല്ലാഹ്. ബിഹഖി സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം.